ይሄ ሰውዬ ጀነራል ጻድቃን ይባላል። ታላቁ የኢትዮጵያ ጦርነት የመራ ነው። ጀነራል ጻድቃን ታላቁ የኢትዮጵያን እልቂት የመራ ጀነራል። 1 million people died. He led the Ethiopian the Tigray war. 1 million people died. The military man of Ethiopia. Military man of Ethiopia. He led and 1 million people died in Ethiopia just last year. Now he's enjoying the US. He's General Tsarkhan of the Tigrayan revolution. He's a leader. Now in Ethiopia, because of him, he led the greatest and the ugliest war last year. Just dead 1 million people. 1 million people. ህዝባ ማሐራ በብዘለዎ መጥቃት ከካይዱ ተዛስ ተዋይቦም ደህሪ በዝሑ ሮሞ አብ ኢትዮጵያ አብካላይ ደረጃ ሐይዙ 33 ሚታዊት ካብ ሽፉን ቢየር ሐደ ቢየራም ሐራዩ እዚ ለዕለ 4 ዕጽፊ ናይ ህዝብ ትግራይ ከም ሽፍን ዝነገረሉ ህዝቢ አብ ኢትዮጵያ በሐፈሻ አብሰሜን ደማ በፍላይ አባዚው አገዳሲ ስትራቴጂካዊ መስመር አስተቀመጠ ኮይኑ ንሰሜን ናብ ማዕከል ዘራኽብ መስመራት ይኹን ኢትዮጵያ ምስ ሱዳንን ኤርትራን ዘራኽቦ አገዳሲ መስመራት ዝሓዘ እዩ። ዶክተር አብይ ካብ ቅድሚ ስምምዕ ፕሪቶሪያ ትሒዙ ንሕወሓት ንምድቃቅ ሓይሊ ህዝቢ ኣምሓራ ብዝግባ እንዳተጠቀመ ማዕረ ማዕሪኡ ድማ ኤሊታት ኣምሓራ ስልጣን ከይጫረትዎ ብዝተፈላለየ ሸርሕታት ከዳኽሞምን እግርግሮም እንዳኸደ ክጭፍጭፎም ይተራዩ። ዳርጋ ብምሎም ኤሊታት ኣምሓራ ኣንጻር ዶክተር አብይ ክሳብ ብረታዊ ተጋድሎ ብምእዋጅ ወታደራዊ ሓይሊ ክገጥሞ ወሲኖም ኣለዉ። እቶም ምሁራት ይኹኑ ጋዜጠኛታትን ኣክቲቪስትን ስነ ጥበባውያንን ጸሓፍትን ኣምሓራ ዳርጋ ብምሉኦም ወዶም ጓሎም ንህይወቶም ከቢድ ዋጋ እንዳኸፈሉ እናተኣስሩ እንዳተቐትሉን ቃልሶም ብዝለዓለ ህልኽ የካይድዎ ኣለዉ። ነዘን ካልን ኣገደስ ዛዕባታትን ኣመልኪቱ ማቴዎስ ዘለኣለም ትንተና ኣዳሊልና ኣሎ። ሰናይ ምክት ኣልኮነልኩም እናተመለኹ ብቐጥታ ናብ ትሑሰና ክሰጋግረኩም። በፊቱ ግማሽ ቀን ተታኮሱ ግማሽ ሰዓት ተታኮሱ ተብሎ የሚደመደም ነገር አይደለም የሚሆነው። ወደ ፉልስኬል አብዮት ነው የምንቀይረው። በዘመነ ምክንያት አይደለም፣ በዘመነ ጊዜ ሰው እንዳይሞት በሚል ከአቅሜ ከእድሜ ከተሞክሮ በላይ ሲጨነቅ ኖር ያለው የእነሱ ስራ ምታየው ነው። ተጠግተው በአንድ በኩል ነው ቦምብ ወርውረው ዘለው ሊገቡ የነበረው። አሁን በሚመት ትልቅ ተመተው ተመልሰዋል። አሁንም ምናልባት ወደ ንጋት አካባቢ በተለይ 9 ሰዓት አካባቢ ተኩስ ሊከፍቱ ይችላሉ። እዚሁ ይለይልናል። ስለዚህ አሁን ከሩቅ ቦታ ያለው ወጣትም የታጠቀም ያልታጠቀም ማይል ወደ ባህር ዳር ሩጦ መምጣትን ብቻ ታሳቢ አያድርግ። በየሰፈሩ አህያ አለ፣ በየሰፈሩ ተላላኪ አለ፣ በየሰፈሩ ባለ ሁለት እግር አሳማ አለ። የሱ ቤት የሱ ጽፈት ቤት እሱ ራሱ ላይ ታርጌት መደረግ አለበት። በዚህ መልኩ ኢንስራት ካልተገላገልን ፐርሰናሊ እኔም ጤና የለኝም አቋሉ ይሄም ህዝብ ከመከራ ይገላገልም። ዘመነ ካሴ ማለት ሓደ ካብቶም ኣምሓራ ኣለና ኢሎም ዝምክሕሉ ሓርበኛ መራሒ ምዃኑ ኤሊታቱ ብተደጋጋሚ ክገልጾ ንዕዘብ ኢና። ብፍላይ ድማ ምስቲ ኣብ ክልል ኣምሓራ ዓበይቲ ዝጠቕሙ ተባዓትን ብሱላትን ውፍያትን ምህላዋ ነቶም ዝርከቦም ቁንጣሮ መራሕቶም ልዕሊ መጠናጋሪ ኢሎም ክገልጾ ኢና ንሰምም። ካብ እስር ቤት ካብ ዝወፅእ ኣብ ልዕሊ ዘመነ ካሴ እንታይ ዓይነት ሽርሒ ተወጢኑ ዘሎ? ዘመነ ካሴ ካብ ዘመሓላለፉ ሓደገኛ ትእዛዛት ከ ናበይ ከምርሕ ብዝርዝር ክንርኤናም። ብዘይካ ዘመነ ካሴ ኣብ ልዕሊ ህቡብ ድምፃዊ ቴዳ ኣፍሮውን ፀቐጥን ናይ ሞት መፈራርሕን ቃላትን ይገብሩ ከም ዘለውን ሰሚዕና ኣለናም። ብዛዕባ እውን ገለ ክንብል ኢናም። ዘመነ ካሴ ንህዝቢ ኣብ ዘመሓላለፎ ትእዛዝን ለበዋን ዶክተር አብይ ንዓይ ንዘመነ ካሴ ካብ ሕቕፊ ህዝቢ ኣርሒቑ ኣብ በረኻ ብቐሊሉ ዝቕትለሉ ኩነታት ምፍጣር ይጓያ ኣሎ። ቅድሚ ሕጂ ዝነበረ ንሜላ ኣብ በረኻ ምስ ሓረሶት እናተቐመጥኩ ብስንቅ ንብረት እናሸጎርከይ ዝቃለስ ነይረም። ብሰንከይ ብዙሕ ህይወት ክሓልፍ እናበልኩን ብዙሕ ይጭነቕ ነይረም። ድሕሪ ሕጂ ግና ካብ ባህር ዳር ካብ ውሽጢ ህዝበይ ፈጺመ ይወፅነም። ልከ ንዓይ ንምቕታል ብዙሕ ግዜ ከቢቦምን እዮም። ሕጂ እውን ኣባጋ ወጋሕታ ክጥቅዑኒ ይሓስቡ ኣለዉ። ንህዝቢ ኣምሓራ ከም ትእዛዝ ከመሓላልፎ ዝደሊ ነገር እንተልዩ ብፍላይ እቶም ዕጡቓት ንዓይኒ ምድሓን ኢልኩም ገድን ባህር ዳር ምምጻእ የድልየኩምን እዩ። በቢ ዘለኹሞ እቶም ንስርዓት ኣብ ዘገልግሉ ዘለዉ ካድረታት ተላእኽቲ ገሊኦም የእዱግ ገሊኦም ክልተ ዝእግሮም ሓሰማታት ኣለዉ።
نزيوم كاب زلزل لهم هونكم سقم توسجلهم دكتور أبي أبلعلينا زخوان الزخوف توق ناب هزبا وصورة غيرنا بمولو هزبا اختيتنا نسرعة أبي كاب سورخي محانا لكاز بحالي برنان سلازي كلخا عطوق حيلي أبزلزل لخين أبكبابي خان زرغب كا كادر تلاخن أوشتنا خوي نمزاد كعنا زلو كنسال هرقو مالنا أبزي أبهر دار زي كونا ببزل لخمو سلاعتنا نيوشتنا تلاختن كي تركا قال سغسل تايكلن قبل هزبا محرا بتوفاينت كواقا تسويلوم بزيك كازي هموب دمتاو تيدافرو حانتي هزب التلع الحيالن حدقن يندرف عدالي خمزلو نزادر في نمتع نقافن ندمتاو تيدافرون سبيتون برتو ناي هوت متنقاطان مفرحن يوردو خمزلو يزحبر زلوم كرمهجي اتا ايام مومتا ويدما نعت بالحيال تبب زحاقو في الدرفي دارقا مستا ناي جيتش مامو ودهالا تبل درفو دارقا ابحادو سومني تزرقهن لعل أدناغطون رغيبو ملاني روميم إذا حاجز الدالو وزولو درفي كاب زحالفة زترة تحوستقم زلوان درو منقستا قدي مسلس تردو جينا كي وزاتن كلا هزب الزلع الكونتات كي فتر قبل عدد يدى أفرو برتو نهيوت مفرارحي وردوخم زولو يزقل الزلوم أبزوان زي بركز ولو كاب سبا سلطانات نايكل لامحرا سلطانهم كحادقو يدالو وخم زلون بزحجي زمن كاسي زحلفو زترران حادقن يانتزادات ما معنما محراي أنصار هزب محرا مس دكتور أبو خيني زغلغل كلت أغرم حاسما ببزلو وكهدون سلزا عززا هيواتهم كدحنو كهاد متراي أمارات غيرو مخمزلو يزغل الزلوم إذا غمزيلن كلو اتصال ساي ورحو يزلو وقاحد حل سودان جرال عبد الفتح البرهان نتي بيقار زغربة ناي شمقلنا كوميتا ناي كينيا مرح دكتور ويليام روتوز مرحو قجلة لسودانا وينكي شمقل زبل جرال البرهان نتي قولهم انتا غوانا اتبيه يقار زوات ناي شمقلنا وستان غمزي كيروان جينا دكتور ويليام روتو نتزاتق مرح ابزوصانو نخيشي سرح لهم جرال عبد الفتح البرهان ناي كينيا مرح قبلو زيدة ليلو مخنات أبزوج كينيا أبغون الجنرال حمي تسلي فخمز لا سلستر الدم خانو أتم منش تاتي حبرو زغم زيلن كله أما حدار زوبا معراب دار فرزغانة خامس أباكر كم استغنس لا تقري تلهم أتي زت غنس لا أما حداري كرم ماتو نسراوي دعم السرع زخسس مدر أسمع من بارون نتي نيفت عن سراويت قبل على السبيل زكاي لزل قصلتات كوني نقم زل برزقلت أتزينا نزغن سالا زكايدو بتمدر اما حدار زي تحقوسو ناي جرال حميد سراويت مخانو محبر اللوم نزي بزملك جرال عبد الفتح البرهان نتي قبل على اما حدار زوبات توزغن سالا بتري كونين ولوم نزينا ابقمة اتخا اتاب كرنا افريكا زمت زلع السلالفا نابي قلت يغيدكم زلعي نتر الكام ايقاد بيشومون تمرحت هكرا زوبا غرنا افريكا زغو مخينو نشكر السودان نجرال حميتن جرال عبد الفتح البرهان نمجم مراكزة فيتن في التاريخيبهم قد ديان بعلم كفتحو بيه قاد نستوز سنشم قلنا زكو أمزلو جرال البرهانيو إذا مغنيات كا كمزات تتغسط نايكينا مراحي مس جرال حميت خمزلو السلال فوس لتفلتعيو أمو إيه قاد بملئتان تتمر ميراسي أبزحا مس من تسليفة خمزلا بغالي لخدقو متزكاليو نتغال ملوغتو دوما قرداي سودان بخالوت عبايت حيلة الزوارن ني جيو بوليتيكا وربحان كبلا حارنة حارنة حقزان انات تاوسان نتنغف ازخي زلو حسام هزب سودان يقاردو خمزلو كنقزو بيكال زاقيت هزب سودان لعل خلط تميلون تسريدو خمزلو يفلد املاخ نمولو زبانا سلام يوردلو ماتيو زلالم من مليح حضروني
في ماي قليح وي مشلي أبعو دفنات وي مدلبلي كابتا برعشا متخافلي كان فأنا I'm not